بندے بے شک تھولے ہوون، مجمع اچ عشق دے شعلے ہوون، محبت نال ونڈا ݙیو ظفر، بھاویں ݙو چار چھولے ہوون۔ دیوانے بݨ مسرور کریندن جھوکاں دل، دیوانے بݨ منصور کریندن، دل کوں عامر مسرور کریندن۔ او چݨیا ہے حضور جنہاں کوں، او میلاد ضرور کریندن۔ جیڑھا وی سئیں کوں ملے نکھڑدا کائنی، جیڑھا جو سئیں کوں ملے نکھڑدا کائنی، تے اوندا کوئی وی کم وڳڑدا کائنی۔ او جیڑھا ظفر میلاد مناوے، رب دی قسم اے اڄڑدا کائنی۔ نبی دی میں، مختصر ٹائم ہے نا، تے ہک جملے طرح ہی پڑھی ہوئی۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دی برات ہووی۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دی برات ہووی۔ خوشی دا ہر پل گزردا رہوے، خوشی دا ہر پل گزردا رہوے، کݙہیں نہ مونجھی کوئی رات ہووے۔ نعت شریف سݨے تاں دعا ہی منگدا کھڑاں، آمین آکھو، مرضی تہاݙی۔ خوشی دا ہر پل گزردا رہوے، کݙہیں نہ مونجھی کوئی رات ہووے۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دی برات ہووے۔ میں چاچے صاحب کوں دکان اچ چاچا جی ٻیٹھے ہن، انہاں کوں ہک جملہ سݨویندے، میں بالکل نواں جیڑھا تھیندا دل ہے ذکر نبی دے نال تے آباد مبارک ہووی۔ راہ حق دے ہے اولاد جیکر، اولاد مبارک ہووی۔ جے رزق حلال دا جوڑیا ہے، تے ول جائیداد مبارک ہووی۔ اکرام حضور دا جشن منئی، میلاد مبارک ہووے۔ اکرام حضور دا جشن منئی، میلاد مبارک ہووے۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھیں، توں گھر کوں بݨائی، توں سوہݨی محفل سجائی ٻیٹھیں، توں رب دے نبی کوں منائی ٻیٹھیں، توں رب دے نبی کوں منائی ٻیٹھیں۔ رب وی راضی، نبی وی راضی، رب وی راضی، نبی وی راضی، برکتاں دی سوغات ہووے۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دی برات ہووے۔ آخری اشعار ہے کہ مختصر ٹائم ہے نا، کیا پڑھوں اتنا؟ صرف دعا، دعا وی ہے، بڑی اعلیٰ دعا ہے، کلام ہی ہے۔ میݙی دعا ہے ظفر توں جیویں، سارے جہان اچ نہ اوکھا تھیویں۔ میݙی دعا ہے ظفر توں جیویں، سارے جہان اچ نہ اوکھا تھیویں۔ قبر دے وچ وی، حشر دے وچ وی، قبر دے وچ وی، حشر دے وچ وی، قبر دے وچ وی، حشر دے وچ وی، نبی دے ہتھوں شفاعت ہووے۔ زنگ نی تھیندا۔ او جیڑھا وی میلاد منیندے، جیڑھا وی